إنا مخلالي وعمريرو وكورجن همل سجى ندهفا بكيرو داندن إنا مخلالي وعمريرو وكورجن همل سجى ندهفا بكيرو ورلا نقلي لانا نقل لا كشاك برت سدران أبنكم كنتنايت عنكسو إنا جراتك إنا حلبت انقسو وريقيت وشرحن أباي كل أنقسقسو أنقسقسو أباي كل أنقسقسو أباي كل أنقسقسو قرار شخري وقداق الوانترو وتقطو قدم لك وأباي لقان سرفو إنا عبلو تحسيرو إنا عبلو بندقوهم بنكو شخصهم بحبل نخبل نسدر تقتلت لبا نخلت دانو إنا أرسبت قنين ولا وليد الدرب وانت ليخلق وانت للا بلد برقمين إنا أقول النرمتان لا قشتبلتن لا قشتبلتن ورا مريح قليل تكل وجم سنن وسوردك رخا كوني واضح لالي بلدت فراخاتي مكاني الشحلاني وبريلة فرد أبري وراك كلانا وقوة تمسن كنا قنايا كرا شكل وقت شيرن إرنوغ الأكبارا انبتين بلدي نربحر دكستلا ينقنر أردت أغفر الكستلا ينقنر قنا مساقلي مكنا سلام تخطاتلت نايز channel كما يتخونوا صبوك تكونوا ناي وترو تمنيتنان بهجنانيو لومون كم وترو العلا قداس نزل لوز بلنا زيناتاتن حبريتان تنتنان حزنا لكم مسينا لنا كسامو داتا مدد مسانا كتصون علماء بخبر نقدمكم نايلو معرستي سفع زخونة تنتناي كله بدرجة عالم بزوبانا أنا زميل كتاب إيرترا زقاتم زولو كونتات نقولو زقال سكرينا بقربيتنا كون كله دما بزح تهديدن بزح فخران بزح چاوچاوتان متنو خالاتن رلنا نقولو ببوغنو كنريا كنفتنينا كسام مودة مسانا صنو بليز لايك قبرو سبورت قبرو سبسكرايب قبرو نزا channel 300 شحكنة واينا هاي زي قبركم تلهم هاي ترسعنا بالكو مزقا داماي تحسي كجمري let's go it's gonna be very very interesting. America's enemy, but to be America's friend is fatal. This is what Henry Kissinger, one of the most famous US diplomats, said about his own country. In the international relations between the countries, there is not such thing as friendship and kindness. What happens is that countries are on their own, constantly struggling to maintain their own existence. This theory is called offensive structure realism, and it was put forward by the famous political scientist John Mearsheimer. According to this viewpoint, in the international arena, countries are just competing for power and survival. Because friend أبناء أمريكا بوليتيكا بفلاي أبناء فورين بوليسيناتهم كلاسي ويون عب تاريخن عبي أستواز أنزل وزبال هنري كيسنجر زباليو وزازر بازيا بمقال ناي إوروبا زقات ما زلو يوكرين زقات ما زلو نخالو تقرا زقات مزلو أفريقيا زقات مزلو بتدقاقامي نيروبا بوليتيكا نيا زي زاربات أنهي انتاي اللي تزاريبو نيروبا صلاي مخان ناي أمريكا صلاي مخان حدا جنيا كون خليو عرك أمريكا مخان جن زقادة حدا قال له ويلو إذا زربازك أنا متوقع كوين يسمعني يرن بزح سب حجكن أبزا ساعات زيا العلمان نم جزيو ريالي تخين زلوا سلامتاي أمريكا نيروبا ونتخونه أب حدا جا تياتو خمسة نتنيتو زبالونا بحدا جا تياتو يوكرين دما وحفاظته مستكن تقناقني ناتيات ولازم نبرت راشا أبتعولا مزيا إن كان هبان دليت كوسط بوتين مساخلنا بقولنها راي ديل نكبرت ولا لا سلازي ناي دونالد ترامب هلا وابزوان زي نير تراي كونن حدا جا زي يخبلكم دليل دونالد ترامب ممصو أمريكا بزوان زي نير ترا حدا جا حد كونها يتخنيا مغنياتو حدا جا سلازي نبرت زمدنا نير تران أمريكا سبق سلازي نبرت نوتهم محازوتن يعرخنا أمريكا دا كنجانا أمريكا حجزنا أمريكا سرنا أمريكا حجزات بليونات أمريكا زبل عزنا برنا عمي حدا جا سترايقنا يكون كينوز خد بوليتيكاوي متتتاونا أمريكا بون
ክኸብድ ስለ ዝኽእል ምክንያቱ ኣሜሪካ ጸላይት ካንተ ኮይና እሱ ጥራይ ኮነ ሓደጋ ተዛዕብየ ማሓዛኻ ጸንያ ሓደጋ ክትወጥቀ ከላ እዩ እናበለ ናይ ኤውሮጳ ፖለቲከኛ እዩ ምስቲ ሕጂ ዘሎ ሞዴልስ ናይ ቀደም እሱ ክኾኑ ከለዉ ኣብዚ እዋን እዚ ድማ ናይ በዓል ፕሮፌሰር ጆን መርሻይመር ብዙሕ ግዜ ንሪኦ ማለት እዩ ሃገራት ኩሉ ግዜ ዕርክነትን ርሕራሄን ገለመለ ዝበሃል የለን ኩሉ ግዜ ንረብሐን ክጓያ ክኽእል ኣለወን ኣብኡ ድማ ውግእ ዘይተርፍ እዩ ወይ እውን ዘይምርዳእን ፀገምን ዘይተርፍ እዩ እዩ ዝብል According to this viewpoint, in the international arena, countries are just competing for power and survival. This means there is no central authority in charge to whom the countries can ask for protection. So the only way that countries can survive is to maximize their power in order to be stronger than the other countries and especially their neighbors. According to Mes سنتاي زبل زلو بحفشا نحقرات زدان حيلي يلن UN قال ماليز بالسن هي لانرينا UN دانيا يكونن UN زسرح زنبري أمريكا بتحر مقارجة قوينا نيو UN بالنسبة له بومب جيراس لتفرار زنبرتيو نيو UN أمريكا خد قحفن تجميراكن UN زبالي لن راشنا بنت أمريكا خطر ما يدخل يعني UN دما زغون سرح يبلون أنصار تشاينا زغون سرح يبلون بحالي يرترك دندن غلي نجزيو أب international arena حيال كوين كانت دي حيل انت زي بلكا زخون يكون على ما هو حقك احنا كاي كلني اسكي يوكرين كيكم حتى تو عالم لخاوي حقي كلنا هجرات ابغون خاد ميزان زاد احنا كاسب يلا سلازي حيل دما كنتيو وتحضروا حيلك قدامي نسرفايفل زاد ليك وتحضروا حيلي كن بينو بزي كتبا حيلا كيدني توسخ دما بوليتيكاوي حيلون يدليكا سلازي كل زم حيلتات الدلاديلكا لعلو كل جن وتحضرون كتباون حيلن دلونتن كلوكا خلالو ኤርትራን ኣብነት ልዕሊ ካልኦት ጎረባብታ ቁጠባዊ ሓይሊ የብላ ወታደራዊ ሓይልን ነቲ ዝጎድላ ናይ ቁጠባ ሓይሊ ድማ ናይ ምፅማምን ናይ ነዊሕ ስትራቴጂ ብምሓዝን ክሰግሮ ስለ ዝኻለት ጠጠው ኢላ ዘላ ጥራይ ዘይኮነሲ ኣብ ቀርኒ ኣፍሪካ ዝሓየለት ሃገር ኮይና ዘላ ፀላእታ ኤርትራ እንታይ ኣለዋ ክብሉ ክእሉ እዮም ኤቭሪባዲ ኤርትራ ሓያል ምዃና ናብ ኤርትራ ፍግም ክብል እምበር ንኤርትራ ከውድቕ ዝኽእል ሓይሊ ኣብ ቀርኒ ኣፍሪካ የለን ኣብ ነብሱ ተኣማሚኑ ንኤርትራ ከውድቕ እየ ዝብል ሓይሊ ኣብ ቀርኒ ኣፍሪካ የለን ሕጂ ንኽእል እቶም Trump's cuts to foreign aid. It triggered outrage across the world. But now, Europeans are doing it too. This week, the UK decided to increase its defense spending from 2.3% of the GDP to 2.5%. Guess where this money is coming from? From the UK's aid programs. They used to spend 0.5% of their GDP on aid. Now they've slashed it to 0.3%. ከምቲ ዶናልድ ትራምፕ ነቲ ፎሬን ኤድ ናቱ ነቲ USAID ዝበሃል ዝነበረ ቀቲሉ ናብ ኣሜሪካ ጥራይ ከተኩር ጀሚሩ ዘሎ ንኤውሮጳውያን ድማ ነፍሲ ወከፍኩም ኣብ ምክልኻልኩም ንላዕሊ ገጽኩም ተደይከትኩም ኣብ ኔቶ ከውፃእኩም ወይ እውን ጋራንቲ ክበኩም ኣይኮንኩን ስለ ዝበሎም ንኣብነት UK ናይ ምክልኻል ባጀት ናቶም ካብ 2.3 ናብ 2.5 ኣደይቦሞ እቲ ገንዘብ ካበይ የምፅኦሞ ካብ ፎሬን ኤድ ንኻልኦት ወፃኢ ዝሕግዝዎ ዝነበሩ ካብ 0.5 ናብ 0.3 መሊሶም ኣለዉ ስለዚ ኩለን ሃገራት ኤውሮጳ ድማ ነቲ ሓገዝ ንኻልኦት ሃገራት ዝህብዎ ዝነበሩ ከመይ ገይሮም የጉድልዎ ከም ዘለዉ ንርአ That's the UK. Same with France. Their latest budget has cut back aid spending by almost $2.2 billion. The aid budget is 37% lower than last. ኣብ ፈረንሳ እንድሕር ከይድና ነቲ ኤድ ወይ እውን ሓገዝ ዝብልዎ ዝነበሩ ብ37% ኣጉዲሎም ኣለዉ እዚ ድማ ብቁፅሪ 2.2 ቢልዮን ዶላር ጎዲሉ ኣሎ ማለት እዩ ስለዚ ኣብቲ ቀንዲ ንዖም ዘገድስ ጥራዮም ሓገዝ ክህቡ ዝኽእሉ ከምቲ ቀደም ከም ድሌቶም ዝኸድዎ ዝነበሩ ከም ኣይኮነን እዚ ንግዚኡ እዩ ኸማን እቲ ናይ ዲፈረንስ ንግዚኡ ምስ ግዜ ድማ እናወሰኸ ክኸይድ ስለ ዝኾነ እቲ ፎሬን ኤድ ናቶም ድማ ናጎደለ ክኸይድ እዩ Germany is another example. Their latest budget cut foreign aid by $438 million. It's on top of $550 million cut last year. This outgoing German government ከምኡ ድማ ናይ ኤውሮጳ እንተሪና ድማ ኣብ 2024 ብፍርቂ ቢልዮን ኣጉዲሎሞ ነይሮም ሕጂ ድማ ተወሳኺ 438 ሚልዮን ከጉድልዎ እዮም ስለዚ ካብ ጀርመን ዝመፅእ ዝነበረ ሓገዝ እውን እናነቐፀ ክኸይድ እዩ ስለዚ ትፅቢት ናይ ሓገዝ ብሓገዝ ዝነብሩ ሃገራት ከም በዓል ኢትዮጵያ ሓደጋ ከጋጥሞም ከም ዝኽእል ኢና ንርኢ ዘለና ሶማልያ መንግስቲ ሶማልያ ብዓብዩ ብሓገዝ ዝንቀሳቐስ መንግስቲ እዩ ኣብ ሓደጋ ከጋጥሞ ከም ዝኽእል እዩ ዝነገር government has gutted foreign aid. It's almost $3 billion lower than it was in 2021. That's when they took charge. And the list keeps going. The Netherlands has cut foreign aid by 30%. ኔዘርላንድስ ከምኡ ብ30% ጎዲሉ ኣሎ ናይ ወፃኢ ሓገዝ ናቶም ናይ ቤልጅየም ብ25% ስለዚ እቲ ሓገዛት እናጎደለ ክኸይድ ከሎ ኣብ ነፍሰን ዘይምርኮሳ ሃገራት ሓደጋ እናገጠመን ክመፅእ ከም ዝኽእል ዶናልድ ትራምፕ ድማ መመሊሱ ኣብ ምክልኻል ናይ ዩክሬን ይኹን ካልእ ኤውሮጳውያን ክትሳተፉ ኣለኩም ክብሎም ከሎ ኣማራፂ ስለዘየለ ዝገብርዎ ነገር ክህሉ ይኮነን
أمودة نريو زلنا كونتات ناي بحكي أبا قداس مدرخ تبصحي كم زلو اسكن أبتزو بانا قزنا كنسجر انتاي زبحال زلو. And now turning our attention to the Horn of Africa, where rivals Ethiopia and Somalia have been gradually restoring their fragile diplomatic ties after a bitter dispute last year. In the latest, Ethiopia's Prime Minister Abiy Ahmed has arrived in Somalia to أبي أحمد زكايد عدت دحر ورح نايت بريزنت صومالي حسن الشيخ محمد نابد بيساباز قبرو مقشام مد قدم منستر أبي أحمد ناب الصوماليا بزقشلو حيلتا الصوماليا بعقب سلام حبرة أفريقيا تدقيفهم من قدتات عدوم من قسقاس نفرت داريتهم وبكباب تمعرفون نفرتي حلوة زقبرو زلو كاتهونو بزحو زيتنا ترى مورتارات كمستكوسات فليتلهم إذ كزار بزو على أقاد أمدما متقعتي مورتارا ملكيتو بوحدو سلسة مورتارات كمستكوسة كرقاقت كيلولو انتهون اقنت مورتار زورو قرآت كساب حزوني لن مع خنات زينا الصوماليا كمزبالوت مورتار كتكوس كالو بريزن صوماليا حسن شيخ محمد عفوي كفلي نايت معرفون نفرت خوينون قدم منستر أبي أحمد يتصبيو من بار إن حبيران حاجة سموخ قلت زي مرت سبا سلطان دما قلا كابت مورتارات بدقات معرفون نفرتي كمز على بون حبيرو رويترس دما تمعرفون نفرت بوحدو بحدا مورتار كمستوقع تحبر حدا مسكر عين دمان رويترس كمز حبرو سقات تازقلت ناي متنقطها دمت سايرنا بمعرفون نفرتي كمز تقال حقليتو بزعبا زمتقعتي مورتار بمنقس الصوماليا كساب حزي زيتا وهابا وقعوي مقلت قنيلن قدما منستر أبي أحمد دحرز نبر عدت سعيبو مس حسن الشيخ محمد دحر مزررابونا بساعتات قدم قثرين بمقعدشو زعتو انتخون دحرنا 4 ساعات صانحيتونا بعدو تمليسو يوم اتي كابز بصوماليا خيترفا باستفلالي ملكعو زقلت تارير قريتا خأربلو زتصنح أبي أحمد ناب أحقراو معرفون نفرتي قدم ببصحو عبتخبابي معرفون نفرتي مورتارات معلابو دما نبزحات هنا زرراب خوينو إتوبيا برأسا من محدار أقيمة زلا سوماليلاند مدبر حيلي بحر نقداو ودب كتهانت كم أمسايو دما إتوبيا كم هاجر أفلت أختبا دحرز قبر أو عالكاب دري اختشن إشان 4 تحيزو زمدنا أمس سوماليا شح خيرو ونسأنيهم سوماليا كم نريد لنا أبي أحمد حسن شيخ محمد محمودن مقادشو زقبرو ركب ناي 4 ساعات راينيرو ناي أبي أحمد دما الشباب كم زقبرو يزنقر زولو بمورتارات يوم تقبلو مو ستراي كياكل أبز كم توصل زي كلمبر أبتي أب حدا بوتا كر خلون بزح أجرجر كم استجبرن أبت أجرجر دما حدا سب كم زموتان يزنقر زولو لذي دونالد أبي أحمد ويلكم نابله زي تقبلوا سب كم زي نبره مجنزابي كم تري ورد لهم بزح أجرجر تخيلوا هم تنبره بتنسوز نبره هوتيل من سياد ببزحي أنصارتي ناي أبي أحمد كايدا كم زي نبره من حنت كابزي أجن الله بإثيوبيا بحصوت منين إثيوبيا هذا ما بفلاي سوماليلاند لبهم تسيريو سوماليلاند زبهال أبي أحمد بلا جيراش كيوم نعبنت أفكارنا أفريقيا أبي أحمد قدام يزبدلوا حبرة سمتلوا أبزوانزي سوماليلاند يكون مساخم ميمورandum of understanding غيره كم حجرنا تنت تقبلنات كبكمية بعد بحر كركبيلو عمت ملو كمية لن تسوا إثيوبيان إيرلاينز كأتويم سراويتهم كسلتنا لهم يقل ملدو ودبنا يبربراك سرها كاب جبتي 10% دي 3% نابو كم حلال فويس إرجيا يسرحلو نابلو نحنت عمت ملو أبها فانتس فانيت يومم قد بايلوهم نابي كيدو نفس سوماليا قيدو أبي أحمد بفتهم زمن بوليتيكا كنا نقبل كلنا كاب زيرو سبق زي كنا نيرترا تالي موايد نيرترا يتلمون إيرترا كل زد اليوم مسرحوا بيهم قريفهم كل زد اليوم نعم زد اليوم زنبرة ناي سكيورتي سقات تتقراي زنبرة الليتيو نعود ما بيلا قرم ساعات هتحيزهم بوتهم تملي سمالو زد اليوم نقرات رقيبهم أبي أحمد منين زبل زلابو سنوك دفعجي أزي إنسايد أفريقيا زبال أكاونت I think إثيوبياوي مثلا نقد ناي سوماليلاند فلوي تفزوي بقى عمت ملو نسوماليلاند زدقفيو الساس لازم موتو حجيرا متى كيرلو أنصار إيرترا تمثيل مالتي أبي إيرترا مستم الرجيم تشينجز بلو قدامي أكاونت ناتومي تسمع خمس غورة دايرة منقسنا سوماليا مسابين تايترا داديلهم نابي بيلا غيري تسعيت له زلت منقسنا سوماليا بأي بحري زخوني يكون أفدق بحر كتركب يكون كان له بحر انت دلي خنا بيت كيدي خلوه بهنداوك يعني سيخا تركبي له أبزنا بنت زي سلز رايو سوماليا تبهال زي تريوال لهم إيرترا تريوال لهم and then نايا جس تلعل لصحف تالي ناي إيطاليا نالو so إيرترا تريوال لهم جبت تريوال لهم اتقت عليها سومالي لاند يزبال سلازي
ቀይ ባሕሪ ኣብ ጅቡቲ ዝውዳእ ኢትዮጵያውያን ታ ጂኦግራፊ ናይ ቀይ ባሕሪ ብዙሕ ስለ ዘይትርድኦም ወላ ነቲ ብሶማሊላንድ ዘሎ ቀይ ባሕሪ እዮም ዝብልዎ ንሱ ጋልፍ ኦፍ ኤደን እዩ ዝበሃል ናብ ህንዳዊ ውቅያኖስ ዝኸይድ ቦታ እዩ ብኡ ግብፂ ብፍጹም ኢትዮጵያ ክትቀርብ ከም ዘይትደሊ ይፈልጡ እዮም ኢትዮጵያ ኣብ ደገ ባሕሪ ናታ ብቀይሕ ባሕሪ ይኹን ብጋልፍ ኦፍ ኤደን ክመፃ ይደልዎን እዮም ምክንያቱ ነቲ መስመር ነቲ ክዓፅዎ ስለ ዝኽእል ናይ ኢትዮጵያ ብዝኾነ ይኹን መንገዲ ናይ ግብፂ ካልኩሌሽን እየ ዝብለኩም ስለዚ ንሶማልያ ባሕሪ ክትቦም እንድሕር ኮንካ እንታይ እዮም ክብልዎ ዝኽእሉ ብህንዳዊ ውቅያኖስ ሃቦም ብመቃዲሾ ታሕቲ ካብ ኤርትራ ፀቢቑ ርሑቕ ብኡ ኣብ ደገ ባሕሪ ክህቦም ምዃኑ ተረዳዲኦም ኣለዎ ይበሃል ኣሎ ስለዚ መንግስቲ ሶማልያ ብሶማሊላንድ ክህቦ ከም ዘይደሊ ድሕሪ ነዊሕ ምግዕባዕ ብውሽጢ ሶማልያ ክትወስድ ግን ፀገም የብልካን ከፊልካ ማለት እዩ ሲ ኣክሰስ የለ ገለ የለ ኣብዚ ረይዎ ከምኡ ኢሎም እዮም ፅሒፎም ዘለዉ ፕሬዚደንት ሼክ ሓሰን ቀረባ ገበርና ኣለና እንታይ ዝብል ኣብቲ ስምምዕ ኣብ ኣንካራ ዝተገበረ ዝኾነ ይኹን ሚስተር ባክላድ ዝበሃል እዩ ባልካድ ዝበሃል እዩ a close relative and confidant of President Hassan Sheikh who is responsible for the overseeing Somalian Ethiopian technical talks under the Ankara declaration تابع لابزيجي ኣብ ቴሌቪዥን ናይ ሃገር መፅዩ ኣብ ዝበለ ማለት እዩ made it clear that Somalia will not grant Ethiopia sea access stating that it is not on the table ስለዚ ኣብ ደገ ባሕሪ ሓይሊ ባሕሪ ገለ መለ ክገብርሉ ዝኽእሉ ኣብ ዲስካሽን ኣይነበረን ኢልዎ ወደብ ንኽጥቀሙ ጥራዮም ከነፍቅደሎ እምበሪ ሓይሊ ባሕሮም ንክሓንፁ ገለ መለ ከምኡ ዝበሃል ኣብ ኣንካራ ኣይተዘራረብናን እዩ ዝብል ዘሎ ስለዚ he clarified that the ongoing talks with Ethiopia focus on allowing the country to utilize Somalian ports along the Indian Ocean ስለዚ እቲ ዝግበር ዘሎ ዝርርብ ብህንዳዊ ውቅያኖስ ኣብ ደገ ባሕሪ ንምርካብ ተዘይ ኮይኑ ናብ ቀይ ባሕሪ ይኹን ናብ ትካልእ ክቐርቡ ከም ዘይክሎም ወይ እውን ሓይሊ ባሕሪ ክንሃንፅ ኢና ኢሎም ራዕራዕራዕ ዝብልዎ ዘለዉ ኣብ ክውንነት ዝተመርኮሰ ከም ዘይኮነ እዩ ዝነግር ዘሎ he further emphasized that Somalia is not considering granting Ethiopia a sea access through the Gulf of Aden ተወሳኺ ድማ ብሶማሊላንድ ዝኾነ ይኹን ኣብ ደገ ባሕሪ ወላ እውን ወደብ ክትጥቀም ከፍቅዱላ ከም ዘይኮኑ given the Somaliland is not currently under the Mogadishu control ولا Somaliland ኣብ ትሕቲኦም ኣይሃዱ ብሕጊ ግን ኣብ ትሕቲኦም እዩ however he noted that if Ethiopia wishes to use a port in the Gulf of Aden it could consider the port of Berbera in Somaliland which is currently underutilized ወደባዊ ኣገልግሎት ተደልያ ከፊላ ከም ኣብ ጅቡቲ ትገብሮ ዘላ ተደልያ ግን ኣብ በርበራ እውን ክትጥቀም ትኽእል እያ ብምባል እቲ መንግስቲ ንኣቢ ዝኹሉ ሸንኮለል ዘብሎ ዝነበረ ወላ ሓንቲ ትርጉም ከም ዘይብሉ ይነግር ኣሎ ኦኬ እዚ ካብ ኮነ ዕጫ ናይ ኢትዮጵያ እንታይ ክኸውን ይኽእል ዝብል ሶማላውያን ብዙሓት ከምዚ ንሪኦ ዘለና ባንዴራ ናይ ኤርትራን ሶማልን ገይሮም ናይ ብሓቂ ሓፊርና ኢና በዚ መራሒ እዚ ዝብል ፅሑፍ ድማ ኣብዚ ብፍላይ እቶም prominent activists ናቶም Eritrean brothers today was an absolute disgrace መራሒ እዚ ኣዋሪድናዩ ኣብይ ኣሕመድ ኣብ ሶማሌ ክኣቱ ኣይግብኦን ነይሩ ብምባል ቅሬትኦም ክገልፁ ሰሚዕና ኣለና ግን I think ብወገን ኤርትራ ክንሪኦ ከለና ፀገም ዘለዎ እውን ኣይመስለንን ክልተ ጎረባብቲ ሃገር ሰላም ተገይረን ችግር የብልናን ንሳቶም ግን ናይ ብሓቂ ኤርትራ ክትክሰር ዘይብላ ሃገር እዮም ብምባል ብዙሓት activists ብዛዕባ ክፅሕፉ ርኢ ኣለኹ እስኪ ሓደ ኣብዚ ብዛዕባ ዝህሉ ኩነታት እዚ ባሕሪ ዝደልይዎ ዘለዉ ምስቲ ናይ ኤርትራ ዝደልይዎ ዘለዉ ብኸመይ ተሓሓዝ ሓቲቱ ዝመለሳ ንስማዕ የአሰብ ወደብን ሐሳብ አለው የአሰብ ወደብ ላይ በህግ አማራጭውን በተለያዩ መንገዶች አሰብን የማስመለስ ወይም ደግሞ አሰብን የመጠቀም እቅድ አለው የሚል ነገር ይነሳል ምናልባትም የኢትዮጵያ መንግስት የአሰብ ጉዳይ ላይ እቅድ እንደሌለው አመላካሽ ሊሆን ይችላል ከሶማሌ ጋር የተጀመረው ጉዳይ እስከ ሶማሌ ከአዋጭነትም ከአማራጭነትም ከጂኦስትራቴጂክ የፖዚሽንም አንፃር ብታየው የሶማሌ ወደብ ተገኘ ማለት የአሰብ አይጠቅምም ማለት አይደለም የጅቡቲውም ይያለ ብናሰፋ ማኩረፊያ ወደቦች ቢገኙ ዋጋ እንኳን ትንሽ ጨምሮ ማኩረፊያ ወደቦች ቢገኙ በእኔ እምነት አይቀብጡብንም ሀገራት የሚል ሐሳብ አለኝ ከዚህ በፊት ካንተ ጋር ስንወያይም ብያለሁ ኢትዮጵያ አማራጭ ወደብ ልክ ልታገኝ በድርድር ሕጂ ኢትዮጵያ ብመንገዲ ሶማሊያ እንድሕር ረኺባ ኣብ ደገ ባሕሪ ጅቡቲ ኣለዋ ብሶማልያ ተረኺባ ምስ ኬንያ እውን ብላሙቕ ዝበሃል ወደብ ክትጥቀም ዲል ኣለዋ ናብ ኤርትራ ገፃ ዘጠምታ ኩነታት ይህሉ ዶ ንዝብል ኣብ ኤርትራ ኣብ ደገ ባሕሪ ብምድላይ ኣይኮነን ኣጀንዳ
ውሽጣዊ ፀገም ሰጊርካ ንኤርትራ ንምቁፅፃር ክሕግዛ ዝኽእል ኣጀንዳ ስለ ዝኾነ ናይ ኤርትራ ጉዳይ ብዘየገድስ እንታይ ዓይነት ውፅኢት ከምፃሎም ካብ ሶማልያ ወይ ገለ ናብ ኤርትራ ገጾም ዝገብርዎ ዘሎ ብካልእ መልክዕ ዝተደረኸ ምዃኑ ምግንዛብ የድሊ ስለዚ ዌልካም ቱ ዓሰብ ኢትዮጵያ ብዛቶም ፕሮሚኒየንት ናይቲ ፕሮፓጋንዲስትስ ናይቲ ኩነታት እዮም ቀፃሊ ነዚ ኩነታት እዚ ዝደራርኽዎ ዘለዉ ኦኬ ካልኦት ከንታይ ይብሉ ኣለዉ እስከ እቲ ናይቲ ናቶም አጀንዳታት በስተፈላለየ መንገድ ክርዮ ክንፍትን ኢና ጋር የምትገናኝበት ምክንያት ምንድን ነው? ከኢሳያስ አፈወርቂ ጋር የምትገናኝበት ምክንያት ምንድን ነው? ኢሳያስ አፈወርቂ ጸጸት አሳይቷል፣ ቁጭት አሳይቷል። ለትግራይ ህዝብ ይሄንን መካስ እፈልጋለሁ ብሏል። ምንድን ነው ከኤርትራ ከኢሳያስ አፈወርቂ ጋር ያገናኘህ ነገር ምንድን ነው? መጀመሪያ እቲ ዝዕገርግሮ ዘሎ ሲ ምስ ኤርትራ ከም ዝተራኸቡ ከጭብጥ ኣለዎ ድዩ ስለምንታይ እስከ ከምኡ ዝገብሮም ዘሎ አጀንዳ ስለ ዘድልዮም ይሱ ተርዲኹም ዘለኹም እቲ ናይ ህወሓት ሓይሊ ምስ ኤርትራ ኣይተራኸብናን ኢሉ እዩ but they don't care because ስለ ዝተራኸቡ ይኮነ እቲ ዘረባ ናይ ኤርትራ ምክንያት ንምግባር አጀንዳ ስለ ዝኾነ እዩ ተርዲኹም ዘለኹም ድሓርካስ እንታይ ክገብሩ ድዮም ምስ ኤርትራ እንተተራኺቦም እኮ ንኢትዮጵያ ክሕጉስ ኢሎም ድዮም ድሓር ሕጂ እንታይ ክገብሩ ይፍትኑ ኣለዉ ብዘሕዝን እዩ ዋላ እቲ ናይ ትግራይ ህዝቢ እውን ምስኦም ኮይኑ ዘጣቅዓ ኣሎ ኦፍ ኮርስ ህዝቢ ኣብ ትግራይ ዘሎ ኤሊት ኩሉ ግዜ ኣንጻር ኤርትራ ምዃኑ ዘገርም ኣይኮነን መን ነቲ ህዝቢ ኢትዮጵያ ቀቲልዎ ማይ ከም ዘይረክብ መድሃኒት ከም ዘይረክብ መግቢ ከም ዘይረክብ ገንዘብ ከም ዘይረክብ ሕክምና ከም ዘይረክብ ዝገበረ መን ድዩ ኤርትራ ዲኹም ገይርዎ ስኻ ኮይኻ ከም ጌርከ መንግስቲ ናትካ ኣብ ኣዲስ ኣበባ ዘሎ ከም ገይርዎ እቲ ሓሶት ናቶም ግን ትድርቅና ናቶም ልክዕ ከምዚ መንግስቲ ኤርትራ ኦፍኮርስ እቲ አጀንዳ በመንያ ጀሚራ ትፈልጥዋ ኢኹም እቲ አጀንዳ ዝጀመረት አብርሃም በላይ ዝብልዎ ተወላዲ ትግራይ ዝኾነ ኣብቲ ናይ ትእንኮ ስልጣን ሒዙ ዘሎ ኣብ ኣዲስ ኣበባ ምስ ኣቢ ማለት እዩ ንሱ እታ ጉዳይ ናይ ኤርትራ ኩሉ ግዜ ከም አጀንዳ ዝጥቀመላ ንሱ መመፅኡ ዝብላ ዘሎ እዩ ትማሊ እቶም ምስ ኣቢ ዝነበሩ ሰራዊት ናይ ኤርትራ ዝፈፀመ ግፍዒ የለን ህወሓት ዝሰርሖ ዘሎ ድራማ እንተዘይኮይኑ ሰራዊት ናይ ኤርትራ ግፍዒ ፈፀመን ዝብሉ ዝነበሩ እዮም ሕጂ ተገምጢሎም ሻዕብያ እንታይ እዩ ንህዝብኩም ዝገበሮ ረሲዕኩሞ ዶ ብላብላ ይብሉ ኣለዉ መጀመርያ ሻዕብያ ከም ተራኸቡ ርክብ ከም ዝተራኸበት ነቲ ርክብ ዝገልፅ ዝኾነ ጭብጢ የለን ግን አንጻር ኤርትራ ሰፊሕ ዝኾነ ፕሮፓጋንዳ እዩ ዝካየድ ዘሎ ብኩሉ ክንሪኦ ኢና ኣብዚ ካስሞ ቀውስ አለ። ይህንን በአማራ ፖለቲከኞች ዘንድ አንዳንድ አካላት ሊጠቀሙት ይፈልጋሉ። የደብረ ጽዮን ቡድን የአማራ ኃይሎችንና የኢሳያስን ጥምረት እዛ ላይ የሚሰሩ ኃይሎች ደግሞ አሉ። ምክንያቱም የወልቃይትን ጉዳይ መፍታት እንችላለን፣ የወልቃይትን ጉዳይ ማርገብ እንችላለን፣ መነጋገር እንችላለን። ኤርትራ የአማራ ኃይሎች የፋኖን እንቅስቃሴና ከኤርትራ ጋር አድርጎ ምክንያቱም ጂኦግራፊካሊ ኩታ ገጠም ናቸው። እነዚህ ጂኦግራፊካሊ የሚመቻል የጦር መሳሪያ ሕጂ ብኩሉ መንገዲ ሊቃውንቶም ዶም ፈላጣቶም ዶም ወላ ዕቡዳቶም ዶም ፅሉላቶም ዶም ኩሎም ኤርትራ ዝብል ቃል ኣብቲ ፖለቲካዊ ስፔስ ናቶም ቀዳማይ ኮይኑ ሎ ትሬንዲንግ ቃል ኮይኑ ዘሎ ሕጂ ኣነ ኣብዚ ክገብር ከለኹ መብዛሕትኡ ግዜ ካልእ ዝተፈላለየ ዕላማ ክህልዎ ይኽእል እዩ ኣነ ዝገብሮ ቪድዮ ንኢትዮጵያውያን ምእማን ኣይኮነን that's not my job and I don't really care about that እቲ ናይ ኢትዮጵያ ህዝቦም እንታይ ክኣምን እዩ ክንእምኖም ኣለና ክንነግሮም that's not my job ካልኦት ገብርዎ ይኽእሉ እዮም ኣነ ኢትዮጵያውያን እንታይ ይርድኦም ንዖም ዝግድንዖም እዩ ዝምልከት ኣነ ንኤርትራዊ ዝግድሰኒ ኤርትራዊ ነዚ ዘረባ እዚ ኣብ ዝተፈላለየ ቦታ ክሰምዖ ከሎ እንታይ መረዳእታ ክሕዝ ከም ዘለዎ እዩ ኩሉ እዚ ዝብልዎ ዘለው ምናልባት ኣገለ ፖይንት እቶም ተንኮለኛ ከይኮኑ ከሎ ዝበለ ስሙ እንጂ ህዝቧን አንፈልግም የሚለው አሰራር የት እንዳደረሰን እናውቃለን። የት እንደደረሰ ከእንግዲህ ወዲያ እዋጋለሁ የሚል ካለ መንገዱን ጨርቅ ያርግለት። የኤርትራን ህዝብ አንበረክካለሁ የሚል ካለ መንገዱን ጨርቅ ያርግለት። ኤርትራ መሬቷን እንጂ ህዝቧን አንፈልግም ካብ ጌጉ ዘይመሃር መርሕነት ስለ ዘሎ እምበር መለስ እውን እኮ ነጊርዎም ነይሩ እዩ ንህዝቢ ኤርትራ ከንበርክኽ ኢሉ ዝሓስብ እንተሎ ምን የወኬን ኢልዎም ካባና ንንየው ንኤርትራ ከነንበርክኽ ኢና ንህዝባ መሬታ እምበር ህዝባ የድልየናን ኢሎም ፈኪሮም ዝተበገሱ ኣበይ ኣለዉ ትፈልጥዎም ዶ ኢልዎም ኣብ ሓጎታቶም እኮ እዮም ነዞም ኩሎም ዝዓፍሩ ዘለዉ ኣቦታቶምን ኣብ ሓጎታቶምን እኮ እዮም ንኤርትራ ከንበርክኽ ዝኽእል ሓይሊ ከምዘየለ they know it it's crystal clear ንጹር እዩ ታዩ
ቆሓሒም ካን ቀማሚስ ካን ክትዛረብ ከለኻ ካላርስ ስለ ዝኾነ ዳምበር ናብ ኤርትራ ኸይድካ እሞኻ ብናይ ሎሚ ኣቃውማ ናይ ኤርትራ ወላ እውን ኣብ እገዳ እንተላ ኮይና ኣብ እገዳን ዕፅዋን ወላ እኳ እንተሃለወት ኤርትራ ኣብዚ እዋን እዚ ካብ ዝሓለፈ 20 ዓመት ኣብ ዝበለፀ ኮንዲሽን እያ ዘላ ኣብ ትግራይ እንታይ ከም ዘጋጠመ ይፈልጡ እዮም I don't know እቲ ሓበሬታ ካበይ ከም ዘምፅዎ ኣይፈልጥን እየ حقنت ونزلوا كم زي بلي فلت يقن ستيل it's good to hear كم زي عين زربا يسمعوا مهلاهم سمون صبغوا يسمعوا ابزي ناب إلترام نبوز حد سنبر أطولات كم زعاتوا تقليتهم إلترالهم ون بيساسا فرقنا تمرحت كاوجن ورا وجن كتوت خمسة كالتن مدلوات وجت كيد مهلوان كحبر تانحيهم بفلاي لومي إثيوبيا كاب إلترا ودبن موسى جمبر تمكس أسط الأخير خمس أجرن لما ون عمون خلت مكالات وتات كم زنجسن أن تحبر يركب بعد مسألة ون مسومالي لان سفر ما تسمى معسعبو أعرفونا ورا وترت عمون خلت يوم لومي كالي حيرة وتدرا وترفت مهلاو زرخبني حابريتام يردم نادي شعب الدمام إسياسة فرق زمر حمد قستين تهجر لومي استفرع لا طورة دعته خمسة لهم نابي دمودا ذكالم قصاص مجمارو تحبير لهم بعد مسألة الدمام لومي عزيز من أوز بالات طورة بورم عصب ناب إلترا خمسة أتوا نتحبر يركب إسياسة فرق كاوي هاجر كم زوجات تفلت طورات بمراخبات تعينو ناب إلترا خمسة أتوا تحبير لهم طورات الدمام مسائل كارت هاجر أقوارت بتخوض هون شافن كم زخونن أن تحبر يركب بفلاي لومي زي ناب إلترا خمسة أتوا سنة جرلو أطولات أب أفريقيا تزل على درجة خمسة لون من الباتون نام جمر هاجر كم زجبران تحبير لهم إذا لما نيتيبيان عبد حمد زنقت أزينا خوينو أبز حل سعد شماخة زي تدلين نيساس فرق زمنوات أولاد مسائلن كم زعت عطور دمام بصفحات أن تزرب ليركب بخالي زي دمام إلترام كنا زي ترفي زبل مقلت كم زوجات تسمع لهم إلترام علون سولم حالة لومي كاب جيزينا أنا خلتن أن دالوتن كم زلم كحبرت أين حلهم أما لا تهاجر كعم كساولومي أو هاجراوت درات تأبير بزي نور من أسا إلترام كاب زنبر وتقفيفهم ناو تعلم كسدد مصرحهم يذكر زدمام أكل وتدرى مدرات شعبية خمس غنم زرخبني حابريتام يردم لمون حايل بحبشا تزبلوا زلو كابي تي منشناتو بزي قدس قمتات كله كم زخل فلوتيو إيرترا إثيوبيا بوكي بميدياناتهم حسب كن وسدينا كبلو خلو نيرترا سقات كفتر نيرترا سكفتا كفتر زخل زرباك هون كله أب جبس جن ألارم كدول كم زخل فلوتيو ناي ألارم دول شر كم زبل فلوتيو معناته جبس انتهي لكم نيرا أبتناي قداي ناي أف تجبحري أب قداي ناي نيل أغلى عدل سينا تنبركي خمسة لا يزر كم زلوا سلزي ناي تجبحر تسعيرنا نابلو ناب عصب كن كيدنا ندحري لهم ني جبس مالات نفس قد لا تعوق عزك هون كويني كسم مع مزخل سلزي أنا زي حبري تازك هبهم يسمع زلوا صبوا يجن كم زي ولا حصوت يقول حقنتو ترجع قصة يكون جن it is good أنصار إيرترا تداخل مع لازبل حبري ترى يكون كزرقع زلوا بحصوت إيرترا سراوي تحاليف لازبل ترى يكون كزرقع زلوا حصوت تغين مالتي أنا نعطي مرداتا كم جورجو إيرترا وتدروا عقمناتا ني إثيوبيا أبز حجزالاتو كخلا زغل أخذ طرف عقم خمسة لو رجس أنيه زرجس أنيه مس إيرترا مس منكس إيرترا مس إيرترا مس قلم الركبية بالليل قمت نعطيق إيرترا أكل تشحنها سبت شو منتن أب زخف قراتات عبس نبرته لك كابو وزيا نتخلو نعمتات أكيد نايلو زفكر زنبر حيلا في تقرأ زنبر كتنبرقن بلا جرا من قدو كتات مسمرو كتات حزن دحر خيلا برقص كابتن بطاطات تزرب حتى كله خليو تمكروا له عقم خمسة لواجن شو يا الرجاجيسا كابن النجو إيرترا شدش عمت كابتن شنو أصير شو من تكسب حج إيرترا هذا ولده عبيل already شو عت عمتها بأفريقيا هذا ولا عزنا برز جو بزليو سراويت على وايله يكون كل إيرترا نشدش شو عت عمت أنت عريفة كل جزء أخول جزء اللوا نخزخون يكون أنت تكتد على ولا تخل أبناء تبغى تسفاصل زلنا إيرترا بس جو دايزي كتبلت خليها إلى قمة يا بالله በህይወት አለመኖር ወይም የሆነ ነገር መሆን አንድ ነገር እንደሚያስከስት ምንም ጥያቄ የሌለው ነገር ምንም እዚህ ድማ ተረዲ ወላ በኢትዮጵያ ሽግር ክፈጠር ከም ዝኽእል ፕራይም ሚኒስተር ተተቀቲሉ ድማ ዝሃገር ፋሕ ክትብል ምዃና ምክንያቱ ንቦቱ ኢትዮጵያውያን ኩሎም ዝቕበልዎ መራሒ ክህሉ ከም ዘይክእል ወይ ንኣቢ ስለ ዝቕበልዎ ኣይኮነ ኣቢ ብሓይሊ እዩ ዘሎ እዚ ኣቢ እንድሕር ተቀቲሉ መን ክመፅእ ዝብል ግን ሃገር ክትፍንጀር ከም ትኽእል ሱርያ ክትከውን ያን ኤርትራ ዝብልዋ ስምዖ ቅድም ያልኳችሁ ፖለቲካል ኢኮኖሚው እንቅስቃሴው እሱ አይደለም ነገሮችን ሁሉ ሰብስቦ ግን ጠቅላይ ሚኒስትሩ ላይ ማስቀመጥም ትክክል አይደለም
ትክክል አይደለም። የኢትዮጵያ ቅድም ያልኳችሁ ፖለቲካል ኢኮኖሚው እንቅስቃሴው እሱን አብሮ ማያያዝ ያስፈልጋል። ይሄ አንደኛው ነው። ስለዚህ ከግለሰብ ባለፈም ማሰብ ያስፈልጋል ማለት ነው። ኢትዮጵያ ወደ ሱሪያ የምትሄድባቸው መንገዶች አሉ። ይሄንን መካድ አያስፈልግም። እኔ ከሳምንት በፊት አንስቼዋለሁ፣ አሳያችኋለሁ። ሱሪያ ኤርትራ ክትከውን ያይሎም ገለ አለው ርእሶም ዝዞሮም ዛረቡ ሱሪያ እንድሕር ክትሪያ ኮይንካ ቀዳመይቲ ሱሪያ ክትከውን ኣብ ኣፍ ደገ በፂሓ ዘላ ኢትዮጵያ እያ። ሱሪያ ክትከውን ትኽእል ሃገር ኢትዮጵያ እያ። ምብትታን ሕማቕ ምብትታን ክረኣየላ ዝኽእል ሃገር እንተሎ ኢትዮጵያ እያ። እንደይ ነዊት እዚ ሓደ ካብቶም ነቲ መንግስቲ ዝከላኸል ዘሎ እንዲ ተሓቂ ግን ሓቢእካ ክትሓብኦ ትኽእል ኣይኮነን። ምክንያቱ ኣብ እዝኖም ጭር ዝብል ዘሎ ደወል ስለ ዝኾነ ብሓፈሻ እቲ ኩነታት እንታይ ከም ዝመስል ንርኢ ኣለና። እዚ ከምዚ ኢሉ ኣብ ርሱም ኩነታት ኣብ ዘለወሉ መድረኽ እምበኣር ሓደ ፍሉይ ዲፕሎማት ናይ ኣፍሪካ ናይ ሕብረት ኣፍሪካ ማለት እዩ ብፍላይ ጉዳይ ናይ ሰላምን ፀጥታን ዝምልከት ማለት እዩ discussing yesterday ምስ ባንኮሌ አዴዮ ዶዬ ይባል መስለኒ African Union Commissioner for Political Affairs, Peace and Security። ስለዚህ እቲ ናይ ፖለቲካን ርግኣትን ሰላምን ዝምልከት ሓላፊ ናብ ኤርትራ ብምኻድ ምስ ፕሬዚደንት ኢሳያስ ከም ዝተራኸበ እዩ ዝንገር ዘሎ። እዚ ኦልሬዲ ፅቡቅ ተበግሶ እዩ። ሕብረት ኣፍሪካ መደበር ናቶ ኣዲስ ኣበባ እዩ ዘሎ። ኣብዪ ኣሕመድ ድማ ከበሮ ናይ ኩናት ይሃርም ከም ዘሎን ናይ ኣፍሪካ ሓደ ካብቲ ቻርተር ወይ ፕሪንሲፕልስ ናይቲ ኣፍሪካ መትከላት ናቱ ሶቨሬኒቲ ልኡላውነትን ግዛእታዊ ሓድነትን እዩ ዝብል። ንዑ ጥሒሱ ግዛእታዊ ዶብ ናይ ኤርትራ ጥሒሱ ናይ ኤርትራ ክወርር እየ ዝብል ዘሎ ግን ክኾንን ወይ እውን ዝኾነ መግለፂ ከውፅእ ኣይሰማናን። ኦኬ ሓቂ እዩ መንግስቲ ብወቅዒ ኣብ መንግስታዊ ቤት ፅሕፈት ናቱ እውን ኣይተዛረበን ክትብል ትኽእል ኢኻ። ፋይን ኦኬ ኣይገሪ እቲ ናይ ኩናት ሓምሓም ዘህረም ዘሎ ግን ይርዮ ኣሎ። ስለዚ መንግስቲ ኤርትራ ድማ ፕሬዚደንት ኢሳያስ ምስ ተራኺቡ ኣብ ዝገበሮ ርክብ ብተደጋጋሚ መንግስቲ ኤርትራ ከም ዝበሎ ሕብረት ኣፍሪካ ካብ መጋባርያነት ወፂኡ ነዚ ጉዳይ እዚ ክፈትሓሉ ዝኽእል ኣብ ኣፍሪካ ዝግበሩ ነገራት ናብ ኩናት ምስ ከዱ ነቲ ኩናት እናቐፀለ ንረብሓኻ ትጠቕመሉ ወይ እውን ላምባ እናቐስቀስካ ንኽተናውሖ ዘይኮነስ መፍትሒ ንክኸውን ዝኽእል ተበግሶታት ክወስድ እዩ ዝግብኦ። ጉዳይ ናይ ሱዳን፣ ጉዳይ ናይ ሶማል ኩሉ ነገር ኣብ ግምት ብምእታው ነዚ ጉዳያት እዚ ሓያል ዝኾነ ተበግሶ ተወሲዱ ንዖም ንምፍታሕ ክግበር ክኽእል ኣለዎ። ሕጂ እውን ናይ ኢትዮጵያ ፕራይም ሚኒስተር ንውሽጣዊ ፀገማቱ ወይ እውን ኣብ ኢትዮጵያ ዘሎ ፕሬዚደንት ናይ ኤርትራ ብጉዳይ ናይ ኢትዮጵያ የተዛረበን ኣብዚ ዝኾነ እቲ ውድብ ሓድነት ኣፍሪካ ወይ እውን ኣፍሪካን ዩኒዮን ሕብረት ኣፍሪካ ተበግሶ ክወስድ ክኽእል ኣለዎ ነዞም ፀገማት ዘለዉ ንምፍታሕ። ብርግፅ ብጉዳይ ናይ ኤርትራ ኣነፂሩ ኣይተዛረበን፣ ግን እቲ ርክብ እውን ንጉዳይ ናይ ኤርትራ ኣብ ትሕቲ ጣውላ ንግረ መንገዶም ተዛሪቦምሉ ክኾኑ ይኽእሉ እዮም። ምክንያቱ ብግልፂ መንግስቲ ኢትዮጵያ ኤርትራ ክወርር እያ ይበለን ኣሎ ብፕሮፓጋንዳዊ መሽን ናቱ ነቲ ህዝቢ ንምእማን ዝጥቀመሉ ዘሎ። ስለዚ ንዘይተወፀ ዘረባ ከዛረቡ ይክእሉ እዮም፣ ግን እቲ ኩነታት ናበይ ክኸይድ ከም ዝኽእል ስለ ዝርእይዎ ዘለዉ Eritrea's firm and pronounced position has been and remains for the tragic conflict to be resolved። ኣብ ጉዳይ ናይ ሱዳን ክኸውን ከሎ ጉዳይ ናይ ሱዳን ክፍታሓሉ ዝኽእል ሱዳናውያን ብሓደ ኮፍ ተኢሎም እዮም። እቶም ኣብ መንጎኣትዮም ነቲ ኩናት ዘሳውሩ ዘለዉ ድማ እንተወፂኦምሎም እዮም ብምባል ክገልጽ ከሎ President Isaias underlined that Eritrea's prospective development plans that are charted out are closely integrated with the promotion and crystallization of peace and security in the wider Horn of Africa, Nile Basin, Red Sea, and Gulf region. ስለዚህ ኤርትራ ሰላምን ርግኣትን ኣብ ኩሉ እቲ ዞባን ክህሉ ናይ ምዕባልን ግስጋሴን ድማ ኣብኡ ከም ዝምርኮስ ናይ ተሪር ወይ እውን ፅኑዕ ዝኾነ መርገፅን መትከልን ከም ዘለዎ ይነግረሉ ኣሎ። ስለዚ in brief the statement of Eritrean news agency Commissioner Taylor stated that the discussion is on the developments in the Horn of Africa and especially on the prevailing situation in the Sudan and Somalia where both profound and insightful. ስለዚ ኣብቲ ጉዳይ ናይ ሶማልያ ዝያዳ ከም ጉዳይ ናይ ሱዳን ሶማልያን ዝያዳ ዘራረበ ከም ዝነበረ እዮም ዝነግሩ። I really hope ንጉዳይ ናይ ኤርትራን ኢትዮጵያን እዚ ሕጂ ኣብዪ ኣሕመድ ዝገብሮ ዘለውን ምናልባት ብግልፂ እንተዘይተዘራረብሉ ግን ተንኪፎሞ ክኾኑ ከም ዝኽእሉ መረዳእታ ኣለና። ግን ኣገይን ንፁር ዝኾነ ሓበሬታ የለን። እዚ ከምዚ ኢልና ሃለዎ ከሎ አንጻር ኤርትራ ዝግበር ዘሎ ዘመቻ ድማ ንረአ all member states to apply the principles of impartiality, objectivity, and non-selectivity so often invoked in this room.
and critically assess the factual evidence presented before them over the years by my mandate, by my two predecessors, by the Commission of Inquiry of Eritrea, and dozens of international and diaspora human rights organizations, investigative journalists, and by thousands of Eritrean refugees and asylum seekers spread across the globe, who were forced to flee the country they love deeply and dream of returning home. كم نريد لنا Human Rights Council بهال وعلى غير نيرو إيرترا دما كم وترو ببرتو تخصص زلان ترم زلان هجريانا نرجع لنا تمساسالي درفي تمساسالي كسي تمساسالي قانقوا تمساسالي تقنينا نرجع لنا سترايدي كونه كالوت Human Rights بهالون لميسي Thank you, Mr. President. Jubilee Campaign and Human Rights Concern Eritrea thanks the panelists. Eritrea was a member of this council for 6 years, yet this brought no human rights improvements. It has participated in every UPR cycle, but failed to implement accepted recommendations. While it has ratified some international conventions, none have been meaningfully realized, making them empty commitments as the country's human rights situation continues to deteriorate. The national... Thank you, Mr. كم نريد لنا زي ما قابايا زي بوليتيكاو مسارحنا مرابا على مخانون فلتينا very good example مالت كل لا يدلي كانيو أب علمنا قصر حادة مثلنا إذا كسبات تدهق زلها جرمانيا قصر حادة مالت دحريا زل قصر خلت كمان أبروح يخاطر عبطخل قصر حادة yes you know it إسرائيل زبالهاجري إسرائيل زبالهاجر بتانكتات بميسايلات بمدافع بتميت بتمي بإلكتريك بمقراص بكله نزب غازة عشحات زبقتيل له ህፃናትን ቆልዑትን ብካሜራ ዝተሰነደ ኣብ ሆስፒታል ኣብ ቤት ትምህርቲ ኣብ መስጊድ ኣብ ቤተ ክርስቲያን ኣብ ኩሉ ቀቲል ኣሎ እንታይ ገይሩ እዚ Human Rights Council nothing ወረቀት ጽሒፉ ደብዳቤ ገይሩ ገዳ የለ ወላ ገለ የለ ወላ ሓንቲ ዝገበረ የለን for whatever reason ኣብ ኤርትራ ክኾን ከሎ ኣብ ሓይሊ ዘለዎ እቲ ገዳ ንኸይትንስእ ኣብ ገዳ ናይ ኤርትራ ንኸይልዓል ኩሉ ግዜ ዛ አጀንዳታት ባይ ዘ ወይ ኣሜሪካ ነዚ ካውንስል እዚ ኤክስ ይብዎ ዶናልድ ትራምፕ ወረቀቱ ስሒቡላ ካብዛ ሃገር እዚኣ at some point ኤርትራን ኮንሲደር ክትገብር ኣለዋ ኤርትራ ንእሽተይ ሃገር ስለ ዝኾነት ዓበይ ፀገማት ክፈጠረላ ከም ዝኽእል ርዱ እዩ ግን ወይ እቲ ዝብልዎ ዘለዎ ሓደ ነገራት እሱራት መፍትሒ ድዩ ገለ መለ ኤርትራ ገለ ክትገብር ክትክል ኣሎ ድሓን እቲ መልሲ ናይ ህዝቢ ኤርትራ እማ ክንሪኦ ኣብዚ አቶ ተወልደ ዘርአይ ጽብቕቲ ዘረባውን ኣስሚኒ ራው Excellencies, ladies and gentlemen, every year this enhanced interactive dialogue unfolds like a well-rehearsed seasonal show, with the cast stepping onto the stage, each in their assigned role. This script plays out almost identically to previous years as the dialogue begins. The show has crawled around for 12 years on the central premise of holding a sovereign state accountable. But much like a worn-out drama, the plot twists and turns, but ultimately it circles back to familiar tactics of naming and shaming. Sorry, አቶ ሀብቶም ዘርአይ ከም ዝበሎ እታ ዘረባ ኩላ ንፅርትያ ከም ንሪኦ ዘለና ወላ ሓንቲ ፍሉይ ነገር እውን ዘለዋ ኣይኮነትን ድራማ ዓመት ትድገም ተዋሳእታ ዳይሬክተራታ ኤቭሪዋን ነፍሲ ወከፍ ነታ ናቱ ተራ ቤላ ገይሩ ዝፃወታ ስለምንታይ ፅቡቅ ዝኽፈሉ ሰባት ስለ ዝኾኑ እዚ ኤንጂኦ Human Rights ኩላቶም ተኸፊሎም ሰርሑ እዮም ካብና ብንዝዋናጨፉ እዮም ስለዚ it's a job for them ስራሕ ስለ ዝኾነ ኣጀንዳ ኣይተም እዩ ኣብ ናይ Human Rights መፂኻ እንታይ ትዛረባ ኣለካ ተዳሊኻ ትመፅእ እንደና ኣፈል ኣለካ ናይቲ መዓልቲ ኣብቲ UN ዝወዓልካዮ ገለ መለቶም ናይ ኤንጂኦ ናይ UN ገለ መለ ስራሕ እዩ ንዓታቶም ስራሕ ስለ ዝኾነ ድማ ስራሖም ጠጠው ክብል ስለዘይደልዩ ኩሉ ግዜ they will continue forever ካብ በዓል ኔት ካብ በዓል USAID ብዙሕ ሓገዝ ዝረኽቡ ዝነበሩ እዮም ክንርኢና ንክንደይ ክቕፅሉ ክእሉ ብሓፈሻ ከም ዝብሎ ዘሎ ግን ኤርትራ ነዚ ጉዳይ እዚ ንዓመታት ልክዕ መልሲ ትበሉላ ግን ለውጢ ካየምፅእ የለን ስለዚ ምርጫ ክትወስድ ኣለዋ ኤርትራ ካብ Human Rights Council ክትወፅእ ኣለዋ ገለ ይብል ኣለኹም ግን ሽማዊ ዝኾነ ስጉምትታት ካ ክትወስድ ክትክእል ኣለዋ if they want change for example ኣለው እሱራት ዝበሃሉ ኣነ ሕጂ ብዛዕባ እሱራት ናይ ኤርትራ ስታቲስቲክስ ስለ ዝፈልጥ ኣይኮንኩን ዛረብ ዘለኹ ጀነራል ግን ኣለው ናይ ሃይማኖት ዶ ናይ ገለዶ ዝበሃሉ እሱራት ዝብልዎም ኣለው ስለዘይፈልጥ እያ ንኹም ዝብለኩም ዘለኹ እዞም ሰባት እዚኣቶም ክወፅኡ ክኽእሉ ኣለዎም ፖለቲካል ኢምፕሊኬሽን ተዘይብሎም ናይ ፖለቲካ ፅልዋ ናይ ፖለቲካ ፀገም ዘይፈጥሩ ተኮይኖም ወይ እውን ዝኾነ ይኹን ብፖለቲካዊ ምክንያት ተኣሲሩ ዘሎ ማንም ሃገር እውን ከምኡ ይገብር እዩ ንሱ በይኑ እዩ ዝረአ ፖለቲካዊ ፕሪዝነር ካላርስ ስለ ዝኾነ
أتي مس بوليتيكا زي تأسسر زلو سورن تلاقي كفتح خلاله ኤርትራ ተበግሶታት ክትገብር ክትክል ኣሎ ሓደ ንሱ ካልኣይ ድማ 10 ግዜ መፂኻ ነዚኦም ነቲ ንሶም ዝብሉልካ ዘሎ ዘይተማላሎም ተኾይንካ ደይና ገነ ቼንጅ ኤኒቲንግ ምክንያቱ ንዖም ስርሖም እዩ ከምኡ ክገብሩ እዮም ኩሉ ግዜ ንኤርትራ ድማ ደሬይል ወይ ከዓ ኩሉ ግዜ ንታሕቲ ክጎትዋ ክፍትን እዮም ዝኾነ ይኹን ለውጥ ንኸይመፅእ እቲ ገዳ ንኸይትንስእ ካልእ ነገር ንኸይትንስእ ድማ 10 ግዜ ንዑና ተጋገሙ ኩሉ ግዜ እቲ ሃገር ንቅድሚት ዘይትኸደሉ መንገዲ ክፈጥሩ እዮም and this is what we witness ጎኒ ጎንቲ ኣብ ብኻል ወገናት ናይቲ ተቃውሞ ዝግበር ዘሎ ክንርኢ ከለና ተመሳሳሊ ዘረባ ይነት ቃልሲ በቃ ጽቡቕ መንእሰይሲ ትግራዋይ መንነቱ ዝኣምን መንእሰይስ ፈጢርና ኢና ስለዝበልኩ ኣነስ በቃ ጭቁጭቁ ኢሎም ንሶም ከዓ ኩሎም ቶም ተጋሩ እዮም ማለት ኣብቲ ብፍላይ ብኤርትራ ዘለዎ ተጋሩ ማለት احنا اجون قال سلام نسوم بقى نسوم سي نسوم مخانم نمأمان مالتي بقى زيهم قبلوا لهم قال ولا حنت زبلكو انتي اللي زبدوا يم قال انت ولو انا حدا يكون عن بقى خلونا نكبنا لنا يقولون نحنا قلنا نحنا من مخالنا نفلط علينا من بمنتنا حبناتنا عدنا مننتنا تقبلوا واقع خفل بغير مع عيني يزرعه من اسم كما يجري مريحه تيجي يترخوا قدد قدد ابو لا قلت سمع لا ابي الله قد خف انت الله قد فوق قمري له ما حفش انت كم يجري كأخا كونفينس جبرات خناتي إريتراوسي تتسمعون تتريون زلهم صعب إريترا زلهم سوسيكونه زبرسي كم يجركم تردوهم كلت ناريشن اللي زلوا تحدى إكستريم صبوت راح زول الله تحدى خاني سلمات راح زول الله حجي تحكم من قاريا حسرتات الله دخامات አለው ብዙ ነገር አለው ማዕረማዕሪው ቃኒ ጸልማት አይኮነን ብርሃን አለው ብዙ ተስፋ አለው ብዙ ነገር ትሪዕ እጅ ካብ ዓሚ ናይ መብራህት ጸገም ነይሩ ኣብ ዝኸለኹ ኣለ መብራህት ጸገም ነይሩ ማይ ጸገም ነይሩ ገለሎ ማዓመት ጽቡቕ ሕሊፍና ሓሙሽተ ጠፊኣትና ኮን ጽናቕለና ሓጅራ እንጸልኦ ጀሚርና ኢፋክት ከም ሰማዕክዎ ተኮይኑ ልች መጽያ خላ ላምፓዲና ጌርኩም ይኹም ጫማ ትድብዩ ትርስዑ ወይኹም ሰሚ تعال سلسلة مدكم. بحق صبات زربايات هذا كلتا اكستريم عينت الرأي يزلوا بزعبا يرترات هذا دلهمت مخونه ولا حنت تسفاك كم زي بلو كلتا سلسة فيديوهات اللهم نيبات حنت بوتاد سألواك أبكالبونا بقلد سألوا نزم فيديوهات زياتهم ليتم عالتن النازورو بتدمنا يدي سابا أبو حدث رجع زلوا نوع مكاين ناخذ خلونا قبر قبروا فيديو لا زنا قبركا اكستريم بقى يرترات تسفا زي بلو سألمات كم زخونه فتحدد ما كم تزبلو زلو كل بقى بيرفكت خم زلو يرترا بين لا يزلو صبغ يزلو زبل كالو نو أبيرترا تسقم علو حسرتات علو بدهوتات علو شجر علو جن تسفى علو ويا تزرع باخدكم زلوا he's right absolutely right صبغنا يرترا دما صبغ علو ترى ديكونه أبيرترا صبغ كم زلو كان ركن كلالنا كان الزعرب كان كلالنا بفلا كان ركن كلالنا توما أبيرترا زلو شانلات كم زبال إريتريا ميديا نتورك زبل زلو بزح صبغ تحسوتها زغرب زلو برقص أبيرترا صبغ نجار كم زلو كريونا كخلولو عند حرسون ده كرينا كيلو ترايو تي زلو صبغون كنريون خل كم تي عبد حلفون إلى نيره أبيرترا نابنت يا قد من مدعيون جديون موسى أو تواز نبره هذا UN Tech Bank زبحال ناتو Managing Director نابيرترا تي كم زنبرن مس Ministry مريتن ماين أكتبابن أتو تسفاي قبر سلاسن كمون مصر كتبا مخارنا بريزنت مس أتو حجوس قبر هيوتن تراهيبو كم زنبره يزنقر زوجي صبغيو إيرترا أبت financial sector أبت banking sector بزولو تكم زد ليها زولون فلتنا سلازي زومنا UN محاورات بوز غنا تبغسوتات قبر لوجنا إيرتراون كتركت كل اللوا هذا عابي أواج ولا يتكبر كتوش كل اللوا كم زي نجار كنقبر وسينا لنا يلو كزرب كخل اللوا نتناراتيف أنت أري إيرترا كم زي تكبرنيها زبل زلو كتكبر اللوا أنا أشنا تبغسوتات كتوسد اللوا نبنت إلكتريك تخفتي لا إلكتريك كم تخفته فيديو تات كجبر كخل اللوا اللي تتولي يو جل زبل نزك كتجبر كتكل لك تي زجبر زلو progress ماركت كتجبر لك تسبب منعنا فلته بوزيتيف زعبا إيرترا نخزارب تصفى يركب أدل ركب مبر إتعنت أري إيرترا زلو بروباغندا حيال سلو زغوني حيال قال سكر حتى نايو لو ما رستاب زكودي
لايك جبروا سبورت جبروا دقفكم هاي توعدوا كل جزء دماء نعاقم صبغ حجاز زبالنا تحسوا قربينا مزات عم تدرفي ناي علم رزنا دماغ قد فكمي ثانك يو إدنا يوزلو إدنا يوزلو وابنا حدش ديون عانا ويهوي تافخر واج قدامو اندرا عزر جيت مالت ما سكروا سكرا حليلهم يقولوا ادفقوا إريترا أبي أبي الله أبي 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 الله الجزء أبي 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 لبركوينو حسابهم الساعات معلقات ستمن وقلايو بزعبت وحوي نليلهم قريو كم صخر رحيقهم قوقيهم بلايو الفتواتهم عقيدنا عنديو حيدتهم كنت عرب يوم غن عاسو حيدهم يبهم حج حاليهم نسفرسو عقيدنا يوزلو إلا ودهم واسو عقيدنا يوزلو سرايو تفوزو الطايب والله الطايب نحنا زين غلو يلا انتم يلا نحنا زين غلو عبيدنا يوزلو ودي يوصلتا بريوز السعر كواج واج هوي هويتا يبلالو مري سكتر عقلي قريب يوقوه عبيدنا يوزلو إلا وتبصم عبيدنا يوزلو سرايو نفوسو الطايب والله الطايب نحنا زين غلو يلا انتم يلا نحنا زين غلو عبيدنا يوزلو وسنو مأكلو برد حيرك بزبلو كم تزدينا يوم ولا مساقلو أورينا مدر بايتاي صغر